السلام عليكم ورحمة الله وبركاته. سو دوات دمانت المركز تاع توكتان واحد ربع انا كهاد العاوة اييو هندا يو اييو نحال دهاي اي هندا واسكتينيا سوري اي هندا واسكتينيا وحان كهاد العاوة واي ديقو اي ديقو يا سان حرارة هيا واس فاهم كرتا يا سيدنا مركن هاي ومحي وجهك له سيدنا مركن هاي ومحي وجهك له محاله ده مركا لبوتشيلي صح ولا لا لبوتشيلي اوكي سيدنا مركن هاي ووجه جارا فهم سيدنا مركن هاي ووجه جارا مركا عادي يقول لبوتشيلي اي حال كان ايه سوفر دعاء اوكي وحان ربع انا مش انا وحدايو وحي بريها كو على تلف حركي قلبت يضا حولها يا لقى مشاكيات أهل الله صبحي وحلاقي هاي أيو كوبيان كبانا يجلف تدي كوبيان كبانا يو يجلف تدي ما فهمتي قبيلة أي قبيلة أي لي هاي ما فهمت كرتا قبيلة أمانة قبيلة أمان ولي هاي ما يلا صقتها عادي كنت ضبط لفقة أول ويقانا واحد هي واحد جديد أيا دون ساعة أنا بانيك ihan jidid meela socota bad bedweyn adigoon dabaal aqoon la isku ma soo tuuro okay en jamal wadna hadsan tahay marka anaga la caayayo beeshayda gabooyo dhulka lagu lisayo beeshayda ma dhibaan wali basiibo ma dhibaan kaad loo si caayayo kama gubanaysid kama danqanaysid 200 sano ayadna soo caayaysid ma yeelayna maanta aydina ma qaadanayno waa in karbaashay karbaashkiina weyn u soo diyaar garow ayeyo ayeyo dub hante sheegaya dhilla dub hante dhulka maxaa yimid naaga dhaadheer odlooyina odub hante dhulka soo galay birni ki jiray eedo hal si kimban kor hal si kin dhagahaaga ii fur saasan ku kala jiray aniga iyo ayba koka biyan ka baray xayli mati marad shaar kare bliss bliss saasan aw bur bursanaya ماما دينك هو تيلي لو تيلها بدلني سومالا كل حتلا لو هو تيلها لو هو تيلها او حق اللي هو يالا وحي نوطا لك كب كبتا محي تاي وكبتا ان انت يدير الى مرن بالا سوماليا كاكاين كبتا ان انت يدير ويا هل كان وحي نو يالا كوب مرا هل كان وحي نو يالا مندي هلكنا waxay noo yaala koob iyo ku jiro halkana waxay noo yaala musfar qallo ah halkana waxay noo yaala kabtaydi okay intaas ka shidan taaw intaas fan doonaya inaan fahansiyo ayeeyadan waalatay inaan intaa fahansiyaan raba okay ayey laba wajiilay inaan intaa fahansiyaan raba please and please u sheeg greek sida aniga igu soo sheer gareen san isoo gaarsinaysa ayda markana la caayo u gaarsii ma kuray ayeeyadan sparki baad ay soo sparka soo qabay wax yar kamerada si jeesanaya sparka soo qabsanay oliye bille amba goy lay gali ya amba awa ay sidee tahay uga soo goy talaaya talkay weeyay waxay tiri hota magac madibaan bay ku qafista hota madibaan waa maxamed iyo maxabare ana ku fahansinay gooye xakan baarkinka gabooye waxay baarkinka talkayga iyo yara gala lafta ma dibaabanku fahansinaya waa niman maxamed gargaarta ah horana waa kugu soo sheegay waxay tiri maxamed gargaartaana hay waxay tiri naag waxaan hay hawiya ya hadaba ina socota waa laga dhimanayaaba waa laga qarxayaaba laaya dhagadhaga ma guura nina dhaladkii kama tago laa gabooye maaha waxaan ku aftirsado laa gabooye waa dallad na walaaladii baan kula midoobi na walaalada weyn iyo sadex iyo dimashigii iskugu nah naaya ay hubso na halkan ka imid hubso qalanjo meesha na qalanjo fadhida marka u horeysa waxay istiri naagtan okiyaal ay xirantay bareeji adigana markaas waxay soo xirantay okiyaalihii ee maxaa la dhahay adceeda adeer okiyaalahan tii xaragada weeyaan ina dumar leedan waxa ku kara sabalan baalista ku taala ma tirtid mana geedid okiyaalahan abba taliyani nin farah laga gubtaa sameeyay okay waxaan ku taaraya nimanka madhibaan say maxamed iyo maxabra u kala baxaan brambarkooda
يشر كره قارسي أيهيو
إن يركب بعدنا محور هيا فضلنا لعكو شو بدي ما بين بانشيجا صوبالي إله بين يقول داري ما بين بانشيجا وادا وادا بره بالشدة وادكو شرتان يا هذا هذا ودين صومالي لان هذا صومالي لان سدان هلا يلا صومال أفرع شمر كوسير أي حركة لقى كسوري أهلا نمك سا شيء أصب بضنا دعوة كل بحين صوب فضلنا لعكو شو بش لو بحينه صادر لما كدي دي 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 سجال إبر إبر سجال سدد أي لما لو طوري لعبتي لعبتي مركي لو طوري ما هي سمع سان واحد روز هو يستد ما كاسم حيره توه ما ذحين هو ده ما محله سو يستاق ما تقعد حالك انت سو يستاق واحد نو حيري اني كسومالي لاند ربان اني سومالي لاند ربان مركا ادي وخصاصا او فضل لعكو شو بقى ايا دول سبيش غبويه انا دفك لا سو قشيت نيا ما انت لما مدي سو قاعده سكول سيرس الا مشغله غتغي الا شغله غتغي نيا تي تي بو هاغو انجيرلي او انجيرتو ريغا داي سو رغي نغا خيره اي دلاي نامي لا سقطا نا كبت ادي وانا كب اقون oo dhulka dhulka aqta dhiga oo musbaarku ku mudo oo qoloxu ku mudo oo urtaada laga yaabay oo jilmuhu ku qalqarxay oo wal qolfa aad noqotay ayaan kab ku sameeyay saan ku rakabtan xira inaadir farsamada ilaahay baa isii ilaahay umadiisa nimba wuxuu aqoon u leeyahay intaad adiga dilki iyo dhuf kubsiga iyo dhaca ku jeedid ayaan aniga farsamo aqoon yahay baa qaba aqoon yahay baa dhalay aqoon yahay baa la dhashay aqoon yahay baa wuu yaabtay marka san kabti ku sameeyaa qornaabal kaada lugtaadu waa 5 cm kabtan iga xiro ma ila socotanaya adoo in jirtu kaada ay santimihi ka xir marka san saliid kugu shubaan kor hore u dhaqaaji na adigu waxba haysin oo lagu yaqaan ayaad inta aad ii timid aad ii keentay maxaa la dhahayeenana aw maxaa la dhahay sorry ana wan marka sa tirigan kan qaado beer ka waysi ba ahliga intu yahay ku sheegaya dayaan aad ka dhubantay maanta kab iyo bir yatin magaranaysaa ay lagu caayisay anaga beesha gabay ku caayisay farsama yaqaan dadka kaliya waxaan nahay dalka Soomaaliya wax u qabtay wax u soo saaray adninaba ka abaashanayn baan anagu nahay naya si fiican aniga i dhigayso na aniga one minute kuma qaan si karba sheega waa ku aqaana naga daade odilo yina odul bahanta ayaa dulka soo galay dalinba gabiyo aniga maaha nimba gabiyo wuxuu yiri hadaan been sheegayo waxaan wada gudub qaar ka soo qornantii dhabta wayaan dhagaysa aad garbaashkaaga dhagaysa dhaga afro nimba gabiyo wuxuu yiri naaga dhaade odilo yina odul bahanta abdulka yimid wi ma la socota marka hadda waxaan leeyahay aniga ayayada ayaya gaagaaban odilo yina oo absent ayaa facebook left partay oo waliba beesha odul bahanta ayada doonatay ayada fadda soo gashay qabiil qabiil kama fiicno naya hadii lagu qalinno qaniyo iska ka fuji naagti feer kugu dhufata feer iska ka fuji ma ila socota naagti tublaba boqolo sanad soo soo dulin salaad mid gaay sida yahay qabiilkay gaad caayisi sababan kaaga aamusi inta soo dulqaadku waa dhamaaday kama aamusayo taariikhdaadan haya waa ku soo dhigaya 25 sano Soomaaliland ku gumaysanaysi 25 sano ayaa lagu gumaysanay oo aad gumaysi ku jirtay aad u daba dhaqaysay isa allah allah aad u taqaantay inay yihiin ma garanaysaa ayaa ilaah ku yihiin adu daba chuchuu isa marka ma kan ruuynaaya naya kan ruuya naya kan ruuya nasifi anaga naya nasatu subhana naya halka allah allah subhana allah allahu akbar subhana allah naya ma hadra ma qanta somaliland budlay somaliland budlay somaliland budlay somaliland budlay ma beema sheegay war ma beema sheegay somaliland budlay somaliland ma naya qanaani ilaahi lagu sabiyo rasuulkiisa ina ilaahi laga cabsado rasuulkiisa lagu sabiyo ma yaqana somaliland budlay Somaliland budlay Somaliland budlay keema lacag badan keema wax ka socna Somaliland budlay Somaliland budlay xaga bixiyaasi haye naya naya aniga digaysu naya aniga ina ka aqli badan oo ka aqoon badan oo ka sharaf badan oo ka ilmi badan waxa ku tusaya sikinyar koobka soo maxay nama sheekir koobkan ha ku jira koobkan ha ku jira soo ever ma koobka soo maraba halka ku dhigeenaya digaysu naya nasiib aan ifiso nasiib aan ifir sanaaqta aan dubahta oo kiyalaha bacadka ii soo xidata naaya markaan hadlaysid amba gurudaha ku xidhay soo fadhiiso amba daaqada aad ka leersinaysid inta siidaysid ma garanaysaa alaabta lagu talagalay iska soo fadhiiso arurtu markay ka saaxato ma ila socota inta dah mucuusta ninkaaga inta qaaday halka dambe inta fadhi xuma cadaaday ku qarinaysid waad mucuusta inta kala jeclaa igu qarinaysid eeda i dhageysa aniga koobkaasoo marama ku tusiyaa tusaalahaan waxaad adigu tahay kanna waad aragtaa naaya waad i timaada jaahil ma waxaad ka qabtay inaad qodob hantay inta aad waxaan rabaa inaad kaptan ii tushid kaptan way go'an tahay inaad kaptan tushid ayaan rabaa madan gabooyan hay kaptan noo tala way waxa farsama qaan baan
كما قشافي وانطلنا رجيجا وحنا ما دعان وحنا ما كفسنا وحنا ما دلال بس بارانا ما دكتان رج شقيستو حيوغو دكو شقيستانا كبت هذه انتان كاقاري عاد سيدتي وان حلقا دكتاي وطينا طاليب مهاجيا كاقادان حلقا دكتاي ايا وحنا كوركين العقد مركز العقد كاقاد مركز ان كوركين هدنا نيف كحولاها وان نيف حولا كاقاد وان كوكور واي نيف كان حولها جيت كحب وان كاكو دومي جيت كحب نايا ايدا نايسو رونتنا نكوشيغيا حولها جينا كاقاد العقد هدنا كاقاد وحن كوري مصباركاس وغلوعة مصباركا سوام حي سو مصبار ما سوام غلوعة وحن كوري وايه مركا لعكتنا كاقاري هذا ايه كان قاري محالة ده هاي حوالها جي أدودتي ايا وحن كوركا سوام حي ومصبار هاي مهوية وغلوعة وايه بيها سنكوشو بينا انتو توسيو ونم توسيو هاي نو أخاتو بيه ما كوركو كوشو بينا جاهلة دي اداوانا يا جاهلة دي جاهلة دي اقلي قاس حكو جوغا نغمر كان سداحي مصبارك يقلو عبيكو قد حرده سيفي عروي نايا انتو مصبارك سيسوه توسيو يا هاي نوع هاتو خرابك دبو ده انا سك ايالا بدن كوات كوسو تليا إلا مصبارك باقلو عه مصبارك مركو سوه توسو بيها توسينيا نايا اقلقا قوي حكي نما بيها مصبارك توسينيا نما ايشي كرتا ما مصبارك بيها قد حجرة دركتان ميو توسينيا إله بينو قد داريه مركا مصبارك انتو توسيو وسما قرانيسا ايان محالة ده هاي يرن لا بواتيلي بطل لي وحافظ حساس ومالي لا لا بواتيلي لا بواتيلي ها فضل الله عكو شبا فضل الله عكو شبا طيب نعقا دير او دلو اينا او دلو بحان كان بلوكا صوغا لي عدير عدى عبدو وين سوسا طوري حالي حاير حمدييي فرانس كاقان ماهي حمدي مد بهادر حلي صوغا نايا فيس بيتش كيغا والله يا طاق عاول ليف سوغش او بلا هيدا سوغش عدو بهادر حكشي هو صوري يبوه ودي سناك جوغا ايان حوش تاقليا ورمي يكون تيبيان ميه كل شيء بيان رجس ربط عدد أنت ما تكان قلت له مصباح وتبص قالوا عنتاتو صادو وسارعي هلاو السلام عليكم عليكم السلام ورحمة صادو جسيا ده يدوه كسلام حمداي واقعة ده واقعة هم كيف بحنا طبعاً بس كسبتم حق كله برامجكم ترى وشوك بان كله يا هاور حنو ده ما كيسكون عين أصير كسر لوجيس لابد إن ده عيل قلين يا afkay ku soo qaaday waxa uu ayay taas oo kala kadin laga dhacaab istaahil ayada hadana noocaas u eg oo deeqa afrika dhalata naasaha anigu horta waxaan ku leeyahay madba naasaha ma soo qaawsida midya intu soo galan ya ila ya sharmuuta ya qaliis minna laga ma helo waa dad la yaqaan oo na sabab oo meel la yaqaan ya qaliis laga hela ya qaliis ku fiil aan joogay uu ka dhash sanul baanta kama dhalan iyo muxuu aha ogaadeen hay faadi uu ka dhashay bal ma dhigan qaliis bal ka soo saar ayaka futada laga wada wasaahadeertaan sheekada dhanba waa la fahmay inay isku wada dhiibaan futadaana laga fuulaa in sharciga lagu qaato hada waa la fahmay nimankooda inaagooda xabsi ay u soo wada galeen futada looga soo wada fuulahay bay waxa ku leeyahay in ay soo galeen ada ku haystee naag ma dhibaana diiga boqortiga ika ayliiga ika ay ika ay boqol buu i tage halka naag ma dhibaana awreeyahay oo daamada isku dhacay qabxad oo waxaan ku leeyahay hadan nin ma dhibaan xaraantu ku wasaa xalaasho kuma waso mana u quurno xalaalna ku wasno xaraantan ku wasna anaga waana la yaqaan ma garad yaa ma dhibaan ka aduu kabtolo yahayna uu baryan ayagoo baryo tamahay walaal uu gacal intaas aan haystaa iga qaado markaas u dhahay bal inta soo fariisana askan ma siilka farta dhuq dilay hasiigaysan siil dulbahanta yaala meel walba ku qoran gidaarada hasiigaysan siil dulbahanta yaal naaga dheer dheer oo dulbahanta carada soo gale ma dulbahanta isku hadlahay fadlan ku shubo shaksu kooyin ya nimankoodan laga wasaa waa qaniisan naagahoodana waxay adduunka ka kooran yihiin mala adduunka iyaka uriya magacii soomaalina iyaka sharafta kaga dheelay kowda haatuma meelaa ku sheega haatuma haatuma meelaa ku sheega fadlan lacag ku shubo haysa qaatumana mana qaana waxay ku qaatumaystaan lama lahana futada laga dhabo ku qaatumaystaan anaku nin qaliisan ma lihin hadda soo qaastay munay geeri wanaagahay kunay taa ka taqdayna ma lihin alxamdulillah rabbil alamin ilaahay wana waahid ka haban ka cabsana oo usujuudnaa ka baqna hadaan anaka ilaahay wana waahid ka saakay soomaali aana madax yagaaba lagu casiyaaba mar hore ayba la rogi lahaa ayay ka tanba tusbaxa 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 maxay dhahan tusbaxa markay maxala dhahay ay ku wardiyeyaan حقنا سبحان الله الله أكبر سبحان الله ده نم حيدها تصبح متقطع سومالي له بطلي سومالي له وتصبحي سومالي له بطلي سومالي له وعشان العقب فلان كوش بالعقب العقب العقب هو عشان بقرت أنا أقول العقب هذا هذا قاتل منهن هذا قاتل هذا قاتل عشان أنا أنا كمان لا ما لا ترتني ترى
ميلا تاجنا مستاكرا راشيق ما دبان عالم كوحان كله إنها شرف يعزو ما قرأت توش بين الجورة ذي قال هذا شيء غير توش بين الجورة ذي وريدك وابن يسون عدت كي أيك يبى بسوق قالوا بهاي ما شاء استأكد ب يا تها قالن للبحان كيف تطلع قد ما يويها يكل يكل ما هنا ها يكل ما هنا يا نسب من هذي وياه نسب كل جورة شيء إنه أبكر سكيا هم بقى جنبيا وريا إذا جالس يا نايا نايا عبد بحان تروح زوريا نسب كي من كل شيء أبكر سقط قرعة أيا نسب أهاي وأبكر سلهاي لكن أنا قد نصبا وأفترس له ومقرنس مقرنس سنتين راعي أبانا ما فهمتي جابوي وأتلاقي أنا كل شيء ما ينصعتا أنا هو حن عيدان محمد قرقرتا ما فهمتي وأنا هي أفترس أنا حتى أدون سارة أرحي نسوق أبكي ما فهمتا أنا قد أراد وحنا به ماينو أبكينا وحنا به ماينو لا شيء لو قاعد يا محل أنا هيركان دو بحتي ولا يبيوك بالله شاكا كويس وأنا محادوية يا قرب مقعي صومالي أيكا كدالة عاد قاتياشس أيكا كدالة يا من قنيسة ما صومالي لقو أركج المير ركابة كفا كان واي فتضة كفولا يا يا مقعي صومالي شرفتي يا كدالة فقالاني محانتا كدالة انتو ما الله اسكوش يا محان دالس كدب ولا يا والا أوكي هاي فالله الله عكو شو أدونك إلهي هبرتتن أو سي دالفو قسو دوقي سلابدي تصوار سلابدي لابدي اندون نعال كدالة فولك ماذا هذا يا هان أفكر الله قتلا تبن أفكر الله قتلا أم لا يسيت أو أنت تركت توصل فريسة عاية الضريع في القادة أو رصو فريسة ناسو يا هاي إسكني ما بديه لا أنا أنت قد إسكت قدت قد كاس إسكت قلب إن كان إلا كجور دي فول حمد عاد كاس وهر فريسة نين هذا وين هذا وين نيجي ترسي نيجي معانا ده نيجي ما تيرتن على بلايو كل جي بلايو بلايو لا هذا رنتو شاق تفاحة كان مقارت لها بريا حنطة مرضا بنا والله انسي كوسو تيوان هدا كوسو تيوان تاني قير يقوقو وعد الله يسنت الدم بكوسو فريسان العاوس عاوس واقت ماد بانكو إره عجوس عجوس نارك ايضا وكالا شتي كل ليليا ياسيل كل ليلي عبو بانتا اهي اللو انت او عدد وحن حن او وحي الدولي انا لو حن كي يا بصنعي ولا لو وحن كي يا بصنعي هدا ايه ويكو عايا يا لو بغلا مركان كرت تلا هيان
أديك أنت سوها فريستا وحلا واحد لا ذن هذا ربك عليه ما ديت شو أنت أصلاً هيستك كاش كله كار أنت سوها فريست عاود والله دات كان ولا لا ولا لا دات كان شوك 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 مسبارك الله صباحه دات كان مسبارك عقلي جودة ما كي كابتن إيه كان صدق كابتن إيتو إنا على كابتن إيتو إنا على هاي كان عنده وأنا كابتن حركة دكتور وأنا ده كاري مسبارك أنتو قوي أيوه مسبارك أنتو قوي أيوه توس أيوه يقول صانقه أنا مسبارك الله أبيه وقول حريدي أبيه إنا هاي قرمة إنتي هاي قرمة عقلك يا شان ماشي يا كابتن يا بس من ديها وصفها الى فرصه ما يقابل تذكر من ديها وصفها من ديها وبيستولون شو عوضر الى الحطه اي تمسك تذكر من ديها وصفها عن وصفها من ديها وقال لك وصل عن قلت لي ما ده هاي فدع انه بيستلع انه بيستقطع ما الى هاي بس انا عليك انا يا ريت انا الى هاي وهاي يا يوسف تذكر من ديها وصفها او يلا حيوانها بختيستا نعرف حيوانها يلا بختيستا أنا
مچرتان وقف قب وقف تدارد ومچرتان نيجارا نه هذا دكتك عاد قاطعه مچرتان مأسوس مسا أنا حلي بلاي حكوني هاي راسم هاي راسم مچرتان نيجارا مچرتان وقف تدارد ولا يقانع ما حاول سمسا وحك عاد قاطعه هو فتضل قبض فوليو عالم كهدر تام اللي بعنا الناس يقوها يل مركي اللي قد على اليرو رضا اللي قد النيك تيف اللي قوة ذا تشيل اليري عدين ناشينا عدين عدين بعد سميس المادة ما قاني واحد بقول لهم بحان تابنا قاني هنقو يوروبي امريكا بكوتشوغا انا يهي والله وصا والله وصا انا كيغا مركي اللي عينا ورا بقول لهم بحان نقانا وحي نوشيغا يعني مالا فاك يو يا فيدلي كانا ده حي نوشيغا يا اقونتو ده لا اقوانك مرة من ريا سومالي اقوانتو ده مرة من انا شقبيل كيني كوتشوغا قبيل كيني كوتشوغا ما فهمتي هل كان هناك أي شيء يقول لك أنا أقول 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 بدأت مهلك أسبوع مرة سهنا برتا حالات بقبتها برفيوم بأحب وش يا جنبها يا كلينو كي حرقنا يا هاي واحد ثلاثة وكيا تفاحيني يا باي تفاحيني نعنعيني يا تها هبرتا سه لا واحد كان ده ماش هاي يقص وفري سيا سكا كعونين هبرها كان برورة تجيب ده الله يقص وفري سمع عوز ولا رفها يا رفض عوز وطلع هاي هبرت الربعان دي هاي طمعها الله بكار لها ده هبرت هبرت حمدي هاي دول كنالي كرتا عمرك رونتا لقاها هل ما قلتا هاي انا تصبح حيلي قالتا والله اوفينا والله هبرت هبرت من دون انا يا هاي مكار انا اوفين صدي هبر كل حبة هاي هبر واحد هاي نفوسه أو جرواية قروض لا لا الحمد لله ما شاء الله على إله قروض وكسيه شرف وكسيه كتيب وكسيه هذي أنا هاي بس إستاق أنا تصور أنا أنا كجرب كارب أنا هاي أنا تيري بعد هاي أنا جا حتى يين ما قصش شخصها والله لو بلا وطلع هاي أذيع يوم حلي محبر هاي وحاسي بدبوي دبوي وريل لي قال أنا صلا أو محام كل هذا عيد قف جاي ويوبا فيش هيك ولا عارف حضرت أسوأ حضرت كنا اللي كرتاع اشترفنا كوجوما جادو ما كوجوما جادو فرس كوجوما جادو نفس كوجوما جادو في أنا وحنا كنت أنا وما جرنا حضرت حضرت يا رجل كيف طلع هاي إيش في فريد إيه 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 ما هي لا قميص تايل ما كنا كنا كارلا ما هي لا كلا اللي كنا لسه ما هي لا كنا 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 رأيسا يا والله يا أخوي لا كنا كنا رأيسا كذا لا كنا كنا رأيسا إنجليش كي يعني كل اللي يسمع ما يعرفه تا نروح عصير على روح وين كالة حلو وقاعدين كسر شوق وكحارة حمدي يو وحاس لما كان لي عشا ما لو ما حاسر حمدي ايش كنت اصول ما انا غير ما ما دام ما
ووحات ذلكي بابا حيث هو لما عايز رفي تاريخي بعيش أطعم مقرمسة وادوكا إلى هاي عسلي عبها قالوا حمدية إنسكم دا نظيفة والله عبها دي هنشورة والله هل بيصير عبر كذا نظيفة عكسة وعليكم السلام يا عيال نعرض لها كل على قوة حمدية أوكي أوكي أني أنا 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 ما كان أجيه ناقتي مارس كسرة وقديم بدهن فضل الله عكو شبو ما كسيه وصل ريح ما كسيه صفر سلسلة كني يبا تلا يا تلا تلا يا تلا يا تلا ومن دي تلا يا تلا من دي ما من سيا نيا ناقتي واحد هاي من ده كوتن طاقو كتري أرض الناس كحولها أجنها كل بتاعت بختيس أقول كل ده يعني سعك صبرة تي كوسا ما سي أديك جاهلة أنا هاي نيا ما لا سعتها نيا واحد هاي أديك جاهلة أقول شرعي بعد هذه الساعة الله معكم كل الصلاة كنتي مرة ديار كودي بي
يا فاضل العكو يا جاره ما تلعكوش واطه
فك يونايا نعت الله نسوق بنيا سكما إنك ما نسوق بنيا نعت ما نسوق بنيا سك عا والله لا تصفر يا كم أنا هيك كبت أطلي كبت كبت ما بلا ساعة كم كنت أنا يقولي بقول ها نايا كعربة أيا دون سين أنا لا بش أنا دون سين كلي كم أنا نايا كسر عدم عطا سدو أمدي يا أكسلامي واقع على سدو تمارين وكذا هذا هبل هو هوا كده Islam waa weyn iyagoo ah oo shan iyo toban in soo furay oo wada stress ka qaba oo aan ilaahay aqooniyay suuunin ruqya sharci ka akhrisan ku iri taale ka tan qolay oo galay sid meesha meesha anti hada way hada way nalay biya isbala baan ka cabay biya isbala ha isku rushe biya isbala ku qabaysan ku qabaysan milix milix ma isku rushe ya ma isku rushe na ma ka fara xasha ma ka fara xasha wax ma ka fara xasha wax ma isku fara xasha والله كل دقيقة
حتى مسوي كفصلية والله بلا ما كنت كفصلية صورة ما هي كصورة قبصرة نعذ البين قلت له ساس الصورة كلا حيا سيدا دف ما حاجة قلي أقدر بين حاجة قلي صوتة صوتة وركة
أفرتك أنا أقول بيش تعرف كذا شيء هذا يتهي مقرنة ساية دوب هانت يا هذا يتهي محل هذا هاي يا نن غير كلامي مكس هاي ليه يقولوا أقادين ما عليك استوى وع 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 ما قبيل بقبيل كفي هذا ما إيش يكتب جوايا هذا وعبد الله أنكو هالشيء جوايا هذا بيكون أي تبايا ما يلا سقطة صباح هذا من الحلال هاي أما محل هاي يا نا أدوه للنار ما كسر ما كم إدارة هذا ينتهي سوق قتل هم دين الدنيا وانسقنا وانسقنا هاي صاحب وعلى سوق قرنية وعلى سوق شو تشيلي ما جتوا أكل حشانه أكل حشانه ما يفهمتين هذا بوبا هاتي ماجا سوق بصدى ماجا مركب سوق بنا وجبايا للمعاي كرتت ما دبان كليه وحكا شيء جبايا ناق ما دبان هاي جبايا حكومة جيسلين أكل حشانه أنا قام تشرتين حمد الشخصي أهان ما دحو يساري وايو هستو قال واي قال هو الرئيس أي ماذا ريالو أنت أساسا اللي في اللي عاي رجيت دمر بقي سوق لنا لسوق كي تجي ده ما تشرتين إنه إيه اللي مو يعني إيه ماذا ريالو إيه مو سوء عاي هبل هذا إنه إيه عاي إنه إيه اللي مو يعني ما يلاصقته لكن ما هخلق إنه المركز غير كي حبيجي يصير إنه أفك بلدي قدر نعي وادي ذي تاس غير كله لا يهاي محل هذا هاي مريحان المريحان يا ولي قال لا في جماعة عاي ولي قال لا في مسوقين محاكو هاي استأباي وبدني هاي تذكر ما خب صنعي أوكي غير كله لا يهاي محل هاي منسق أنت هكذا بيدا لكن نبغى غير نسخينه شوش المري هسوا هينه دائما ذا هيالو هدي نكون أهاي هنأكل هيلينا أنا أقول هيلينا دائما لأننا أنا قصارنا مع الله شيطان كيالي نكى حالة ولا يجي عليها هبرتا يري حد ويكا أذكر سنتها وأنا كأغرق بلنتها وأنا كأفتها سنتها نيا بعرف عيبا كده لا تكسر تشد أبا تنين ما شرتين وها حيل كده عي نه ما شرت رجدي لو يا نه ما شرتين يا ساق كنمو كنمو ولي قال ودار رين ودار رين ولي كن كنمو هويه هنا كم درن كنمو سجن هويه ولا سجن إن ديك ولا كعد كنمو يا جا إلى محمد زمان قرط أوينه سأقدر الله هبرتا هذا رأكنا ما لا سقطها لكن ماشي صرت كقرن سنتها ده ولا بد غير اللجوم إشتو والأكتي حلوة ثانية يا أبو البهان ثانية أنا إيدا عمال أشرة قبل أن صاحب أنا حتى والله صور حاجة شو اللي بقاوي يا جاي أشرة حتى إنت فعل كقالة أنا ما أدري لو صهيل يرعي قال أنا هاي شو اللي كيقول ما قاونا علشان أنا ما تشعلينا كركي قال أركو أنت كركي قال بقى دري على حبنا مركع على كل حال dad ku way wada dhashay laakiin dad buuxantay aniga waa jijiiday maanta badaynayo soo qabanaya saaqo tafarta soo taagtay aniga dhubantay soo wallahi aa waxa halkaas tan ma intiin kaba inii soo fadhiya ma intiin kaba tawala waxa igu sameysa ma ka soo qabtaa ilaale ma ka soo qabtaa soo gnaay waxa igu sameysay quraalka soo quraysay naha ay heblaayo dad naha shalay wala la ay maxaa noo qaban weeyd shalay markina la ay wad arkaysa social media wad ku jirtaa gabadh fariida tood ku dheeraysa amiga qabtid anaga ma jirtin madaxu noo shaaray wali ma jirtaan oo dad ma heer wali ma heer garo wanaagu jecla ga wali gina ma arag heer garo fifa or fifa heer garo aan ala tii dad heer garo fifa wallahi billahi tala heer garo shahaadada kan ka xidhaya waxay dhubahantay oo tan biyo uma ka banayba dhubahantay saasan kabta kugu tala saayn tan ku soo fujiyo saay kugu bisa barakaga siya markaas aan ku dhaha keenef geela allah xasan ku dhaha keenef ariya ma haa farsamada leedahay muxuu yahay adiga ii sheeg ii sheeg adiga waadiga igu caayay farsamada leedahay ii sheeg adiga xoolaha ka baqtiyo halka ku dhiga halka oo baqtiyo oo ma ku baqtiyo dhulka la dhac dhulka la dhac dhulka la dhac ayay midinta ku tuma ku hagaajiyan kurho ku bire qaba ku bire kuriya saad ugu bireys markaas aad doonaysaa aniga inay la kurtanti orba markaa rafada lacag ku shubatee Soomaaliland iska soo xiree iska soo xiree isaga baa ku gumaysta maxaa la dhahay waxa la maraya tuwaligii baa la gelaya tuwaligii oo gelay Soomaaliland ku gumaysta ilaahay ugu ogiya markuu Soomaaliland ku gumaysto saasar baa cadaaday ku galiyo ayaan arartaa talaayee yaa hartiyaa yaa hartiyaa markaas usba ma jeertay wax ka qabo ma jeertay basina u soo dhici qoladan wax u soo dhici markaas ma jeertay markuu ku yimaado oo sidaa wax ka dhici ودهوا سمال وين فيسبوك يدك وصل دورة وصلوا هيلي أو مقرنا ساي وما تدك راح أقول إيشو أيها الحتنة دلما مركو صلا مساء رحلة كتبسة إن هذا يركع اسمه ما كاه الله ينكريو إن هذا يركع كل سوني كام قبو تفضل الله عكو شو بقى مركز تكور دي دلما ده غيرت كور دي لفة عر عر خريج نقص دي لفة كل بنك استك استكتع ور ور حرهل حرمة دي دلية الله المتشرتيني على الساقية المتشرتيني على الساقية نيجي كور دي لفة المتشرتيني على الساقية يا Soomaaliland budlay Soomaaliland budlay khaatuma way burburtay khaatuma way burburtay ninka ku wardiyaatay adiga ninka ku wardiya saasad isku kala haysa xaq isku qabo dhidibso adeen kasta hadana barta kugu karbaashay laagu imay wayna soo qabanaya xargeela igu xidhi karayaa aniga xariga laayay wuxuu u dhahay ana la wuxuu u dhahay
وضعك يقوي رضان تقنن فكيو وين ساق بري هاي هاي أنا مشير ثانية ساق بري أنا مشير ثانية قبصة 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 وين حنقضي واحد ترسي ده بعد ضرب قايمة لا يا ضرب أنا قبلي ذي سلام عليكم كمان انت اسكت شيء اسكت شيء كمان عادي صح وين هذا هذا لا اسكت هذا صح وصعب سلام عليكم حمدي عليكم السلام ما قرر ثاني نعم حكو قريوي نعم احنا استمنا من على شجرته ما حاول ما هبي ما بدي حاول ما عدك يا بلقرو موالنتها نعم مرنا ما فايسة وين أنت واجي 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 بانو ما أعطوه يدينك سوى التقدي ما حاسس يصير بانو مرايني يا نا وحمك قرر ما يناس حني وحلق مريرك والله كنت بينا بمقوان تتعلم بناك بتشرتيراتي حمدي يا حبسكي قولكي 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 سعاد سعاد يا نيقا يا ناري دا بسوي دا بسوي ما تعالى لقوع عاية تاتي دي دانا دوينها بكو مرايا وطابة حسكي أدونك وكترة نا وحن كوري نا لان دير عطهاي وحن كوري دارات كل شيء يا وصبان كوري حمدي ما فهمت ويلد بالله وصاي أنا كوك ما كان ليه هاي ما كان ليه هاي من كا محل أنا ما شرت واقف هيك كا ما شرت واقف بكا وكا سبلك حاوا حاوا هكذا نبلا أنا وكو بس ولا وين نا وانا كوش نبلا نبنا ندقنا مقرر صاع هاي حمدي هذا وين نيرة لا هيرها اسهيسان هذا بالله انا غبا وروين باكوير لكن دارو هذا اننا دلحنا انت سوقه بس عيلو ماشي خصعيده خلد ويه وانا جيت وانا جيت اعلمها يلا حاضرك انت وانا جيت ارودي ما عاينها ما شرتي لا هي صعب كصعب لو بكارها عي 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 لو بكارها عرفت فهمت حمدي انا هرتكم انا هرتكم قبل لحداروده ايا بدل بهنت قاتي بالله كتاغن وايه دلشدي بديدي dalashadii bu garan waayay wanaagii bu garan waayay madiyadeedii baa ku maqan dul bahantay ay dhabar jibiyoona la dilentay tolo ayay harti ay dhahan ma garanaysaa haye haye waxan koori ku socon maahan karbaash maahan runtad ka hadashay runtana lama dadayo inaad ma fahan in afku kuma go waxan koori gudlaana adiga ka toora ah waanu kugu soo dhaweynayna caleemo qoyan baanu kugu soo dhaweynayna madax rad ka tahan koori welcome xamdi ay welcome Well, thank you, Uncle Yas. Adi, Salamaya. See you, Kalina, there, Uncle Salamina. Aye, aye, mother, hey, sir. Uncle, I have a swell go. But I'll mature Terry, I got the Mata Hatan before. The way, okay, Rerka swell go. Maven, the Rerka is Sagana. What are you going to work? Well, look, the Haku did not Haku Moria. Maven, Lakin. كوفضل العكو شو بقى؟ أنا نجو أبهي، وكم ترتين كوا كقيني ساق كقيني ميلنا ما هيستان دحرى كباب عيان دحرى لا بكارا لا ده لا بكارا كارا هن أنا كسو مال لام بصرة كارا هن أنا كبد لين بصرة دحرى سايك بتشير أنا كوا نجوك كوا نجح هنغوري ها هل كان الدولة دي سو مال هي هذين يا خاتمة هل كان يا خاتمة هذين هذين حق صح كره دنيا ده هنغوري كوش قيني دوني أنا كنا نمر ترصد الله يدخل وأنا سوق أنا يا شاء الله نعفا هدول بحنت سوق قرتي مقاعدين كاريا ما هنا لا لا في مكان تقعد عنده صاغبت شاشة صاغلة صاغلة رجعوا دي حتى حتى مايا مايا صاغب سنايا كتاب كده صاغب سنايا شرموطية هاي قام صاغ تنا وكلاده بحنت وين ساسي سوكا هاي سا مايا مركي قبتت لديب سوا كورنا يا لواحي سا ما عادي يقول صاغب سو ما الله شيء داني أديك بقيانا قال صو عتاب ودنها يسدي ودنها تلا يصير هم تقول شيء حاجة صافر سلايا حاجة صافر س بس ترى ديا قال صدق ودنا ودنا عضون هاي بدون سامعنا نقول تتعب تتسي سد بسد بسد بلا غنس كسارة شرم ترى الله يابا هل ميت بلا يابا صحابي هل كم ميت الله يابا واحد أيتها ولا لا يابا خير كي يجي بلا با لا ما بقول أصلا العاية laba boqol oo sanana la caaya hana la caaya eema wixii wanaagsan iyo qofkii wanaagsan bal madaxweynaha maanta madaxweynaha markuu yahay waa la caaya sax wasiirada waa la caaya sax dawadad madax okay ana waxa aan isku qaadanay dad madaxa waligi ma caaya ayadu meel talo shan gamay gelisa dagteena baratay anaga horan si socona laakiin inagu inaad guntihi maxaa la qaylin samaynay garbaashi waxa shacabka soo qora oo wadnaha soo tuura oo soo mushaxarada oo fiifa dhaha
هو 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 بسم الله الرحمن الرحيم توحيد الحركة إذا الله في كتر تدو صدق بحسن تصدح نوع بوسطة والله وبالله والله وبالله وطلع هنا بيشيغي صدح نوع بوسطة كليبك ويكسعت حدا ويستاوته وانا يقول هوقته نهاقته واتيو قادين أرهو استاوه كليبك أنا يقول حيسي القوايا مدقان مدقان عدلي هاي أرهو دي بسكو كنا قاو استاوه صدح نوع بوسطة بوسطة تاترينتا يتي مساكينتا يتي عيالك هذا بوسطة أرهو دي بسكو كنا قاو والله انا بيني لي شيغي وي توريس فيديو بي اصحابي تو اكو هذا بين شيغي وي كان ولا بي عماش وي لا جوغان وي لا اركه سكرين شوت انا كسو قاده سو دغي صدح نوع با و دوستو كل لا با كو دارتي بيق بيق ما تمر باس ما بيصير راح رك بزيدس ماركا استاوتي عرفت سلهبنك انا حد لا كا دا وي ساركتا وا عرفت والله هو مسح لا هي جوجي ماركا على كل حال نما يهو يا دمر يهو جانا بقى إنه بلانا إنه كوكرا كحية كلية فرط مقالي داوان سحاسبني بدي داوان عيسان نحرسي داوان ميسين هالين برير بيك الشيطان تاعي متك لي واحد يدي دنتين هويانها وعن حاين اكا قري غاربا بها إيسو قري وعن حاد شالي يوهي ستي هتاد هولية شاكا طي ما حاد شالي يوهي ستي نمعي أسين وعن نمعي أسين يضوا الشخصي أنت تسير كيدي كأردسة لكن أنا كوحنا هاي ناق نسب كيدي مر كيدي هربا كأردسي بقى أنا مر هرام كسو أردي نسب كيدي نسب كيدي مر هوي وها أنا بدي دي أقول هوي وحاد يا زاني هاوي يوم حالي هاي سيئة اسكتك أرق مالها عبد الله هذا اسكتك وعند ميرال هذا اسكتها الربا على وكوري ما فانت باش يا قبويو داد قرور اسأخا اسأرو سلم اللي ولاله او اينا نيابتك اسكونا او انهشيسنا او انتعال او انسكو دارنا ما فانت ماركا خدنا نانقو ناق محمد كرقارتو كرقارتا هوي هوي سمالة سمالة يريد عنا مكالا يدي نايا مكالا يدي نايا نايا مالا تي وردي جرتي استغفر الله الحمد لله استغفر الله الحمد لله انت ديلها ساق مشيرتين ساق مشيرتين ساق مشيرتين مشى فادنا لعكو شو فادنا لعكو شو مركز لعكت مركز كام والسوقي دول بعنت اللي جا قبسو وهي هبرت ليش خلوا على هبرت ليش خلوا عدوك يا سو حدا ريسا قبسو صادو عندي اي وا وقصوا نخلا وحن كويري قصوا قصوا لقلو صدي باكوش يا جاي هبا كي بفار لغو اسم قرت وانا عاتو ما فطنا انا كدو استاهم بلا سيسيل كي كدو ساس سيسيل كي كدو ساس هبا كي انا بفار لغو سارنا لو هبا كي اصدا وحواي وا زرا اي وحي كوم مقيهين براي ودم بي كوم مقيهين لا وحوا سيلكا غانتا كو ودانا موقتا الا انا كعبسن ميا سادا الا انا كعبسن هيا رغودا فطدا لغا ما وسان والله بالله انا واحد انا ما لاي صداع عبات هيو انا فطره كدوستنا مركه ما عيش شكرت دوسدي نقدي كدوسيسا فر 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 قيرهسا وجدد ما اها وحما لا وقاتم حما هاي سقاتم حما
باهي نيكي قبي معيون احنا نيكي قبي معيون نيكي قبي معيون نيكي قبي نيكي قبي دبانتا او قبي انا قاعد دبانتا معيون ها او يري ناغا دير دير او دلوينا او دوما دير دير باخردي سوغا دوما خون دول باهانتا دول كاواس انا كما دلوين بالين ريشيخ ما ديبا والله ورتا دول باهانتا دول كاما انا دلوا كبت بال خنيس واكبت بال انا عرور كفسن انا وايل دعنو انا نحو اها عرورتي يدي ان ديب اوغ نكونو ان غريهيغا ان كفولنا وخاسنا الهي وا نغا بدبال وا الهي وحديث كنيسلها انا كما تاغني ما قرت واحد من يسلاه تاج أنت ناق قالوا ده كله إذا أنا قلت أنت بانك بحاجة يلا يدوق يلا يدوق يا فتي يا فتي هذا وين هذا وين أبا كل سلام يا عاوة كي لا تقول ديب هلا يسقون نقرا ديب هلا يسقون نقرا هلا يس آخري هلا يس آخري قفل بعوان كيس هسوي آخر استو نبرت أنا كهنو عين برت وحوي وشق شقنا عيبة شحاب بعيبة شحاب بعيبة ما قرت ها ادو فضل العكو شوي عاد قالت اني ماذا هاي سكت دافا لما كودنا ونقول وينات هاي سكت دافا قد كوا كودا دمنا قود ميرها مبالو وضا هاي سكت لما كودا فتا كمالي وقادينا وحاد كتسي تيس ايو ده اي كلام اي ده كمالي كبا جايو ايو تا حتى تا هلا يابنا ولا رجع على ستا هلا يابنا هبين كي نمو انا عاتو واضع عرفت قصكو هبين كي نبا فور فر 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 لو جد عندي وعش الله نقط نوصل الله ها ما لنا توصل تأملس ها بس تسمع كين تأوي ساعات لا دمرس نعاتة تا فتلا هدي ما دينا إنك عادي وها وحاجة بل نعاتة كوسلا لي عاتة كوسلا لي والله بلا تلعب أنا بقول يعني لكن وصاقة ما لي كذي كجوا يهدي بحسية ويدي وصي إمس السنة أنا عاية وأنا عيتمين أنا كذا والله هبل بضنا دبانتن صحيح حتى قاهر والله لا يا ونعف صحيح أنت وصاقة ما لي سك حمدي لبدن مي هي محا إيشك عليك دارات إنا مقبل بانتا عيسو أو إيش أبادنا عيسو هذانا مجرتان إيكو أمانا محا سببه سبب توا هاي تهاي دول بانتا هي أو محا ده هاي قلنا أبادين كبو وبس كبير وبس مستموت هاي هذا قبر صامالي ريال أو بناء كذي من المسلية لو بس هاي يا مرت أساسا هي أمانة يا ما أمانت هذه دين تي أديها هذه كمان ما هي أمانت ما فير وحكو شيء جاي أم إن إيش الناس كهدي لك على عدهم مرها عد معانا مرها دارات كانوا واسيرس بالبانتة هدي حنيها مجرتين وحنيها لا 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 ما أنا على كل هذا الحمد يا إبليس أبا أنا ورك يجيبلك سيدها في أنا مرك هرسيري ما أنت جرت على هذا الحمد يا أديك وعيا أديك وعيا أكاد روحت أنا وادي كده رأس أنا عدة أنا هذا ناق دارد إسماعيل أهل البهنتين مين إيش يعني أقعدين الله بده مين الله بده بوا أود حيا وادد هيل في جه مثلاً سعد إيش سعد سعد أنا واس عدين على لكن وح كوشة هنا ميديا ما يبا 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 يبا
أيات كم بتي أديك أم حالة هاي أم حالة هاي أديك أم ريحة أيات كم بتي أبو حماسة يا عريقة كم عينا جبر صامارية لا تحمدية جبوينا وضد صامارية صامارينا نصب يبان من نما كلا لها نين وحدير من مجلسه بل سوى حكو شيء جاية حتى كعين حتى دارا وضن كم عين إنا أولاً على عيسى إذا جاء أنا إذا جاء شور أنا أقوى ذا أباي إذا جاء دارا حتى جبل بحكته حتى نعت مهكده سنا نعنا هاي دارا بيفتري ما عليك أنا وشخصي أنا ساقطي كمان ساعة ما عايتم كرت ما عايتم كرت شخصي ما عايتم دارا ولد أولاً عيسى نعت بكاء عيسى حمد يا إذا جاء أنا أقول لك أنا أقول لك جعلها عتبي عتالة ده ورنك حنفتيس طلقة يا جوا جعلها
لكن هرت قبيل كرير كلا دخو دارود الله
وهرت الدارود هرت قبيل ولا صومالي كم دبي لها هادور دارود نوا دارود وما كل واحد لكن شخص حلو ما مثل كرتو يضل الدارود قبل يمك هل ليسيب أن هرت دبس عداي هرت ما بين مثل كرتو ما بقى من كرتاني قو دارود هدي هوا سلاسي فوق واحد صومالي دكوا ما ده بيدر حبا على قدر قرن بوجا دادع ما بقى يضل أنا كرتبا عد كلامها كشيء كيسة ما هي قبيل كشيء قطعي ما بقى أنا كرتو يضل دارود كفلا سيدا لكن هرت دارو لما يدان كشيء صعب لكن شخص يقول صعب الكلام مد كلام حمد يكاره ليا دوم مركاوي تواب إنه دوم مركاوي ما تواب تجني مد ولا بوم مركاس وحيك بقول نقول سعينا لا يفكون صعب شيء استدع وين وانقط وانقط يا سيدي ما تحدي سارنت بقرتوي وانكو سلام يا أهل الأندر بالله كاتي تفكر شو بدنا فريدة بعد حيدة من عصب النقطة واكوكا الله شعلي يا مركز أتراهي أتنكو سلام يا هيه هيه دوما كونو هي جدا يا ويلي ما أنت لقى بلاو خبرها عن مقراس عندها لا يسان سبحي وشير بوسي شونا ما داوت دوسو دي لعبة قبو داري وطا ياسمينة داوت داي تو قادم دوسو دي لا لا تقلي وايكو هبيك يا دوكا يقوى دي سمية يا لايف إنت أسأل دوني عارة ما تقلي واكو سلام يا هيه هيا أبي يا ماما لي لا تكلمني سلامي يا سلام عليك هيا واسكتي الله إن شاء الله إلى ما تبغى كم شوينا هيا لا والله والله بلا تلاس حاطي الرين وتعال صورة قبض مش تشوف ترى أطلع سلامي يا ياسمين ما تحي سار أنت وقبلنا كل يوم يا ياسمين ياسمين عبد الرزاق يا اللي بحد ويا اللي بحد لو بنا كاتك توصل مرة نساوية سواي أخبرك على هذا الشيء أوري برعوية برع تطفتها أنا في مادة نعبا واحد تري سوق أبو حمدي أنا جبوية أه سوق وايد حاول قرن عاش حسن وأنا كسوق بتاع عاش قبصور غير كمان حاول صارنا لا بوتيلة أنا بقى صاحبة مقرصة نفطة سكوب حنا يا أنت أنت صاحبة مكس كجل وحوي نفطة حقا صاحبة كجل ما كان ريكن كرباشي غير كده ما كان كرباشي بارك كيس كجل أبا يوم كساقب تعاش وتقبسون وإذا يقرأ علينا قواجي هاي حمد ياي حمد قاع علي فيفا وحفصة بنته حدقتا كم دافان واري ما أدري هدي لك قنينة أدي جنا قني سواي مركب لك قنينة أدي جنا قني سواي مركب عبلي نيس سلام يا قبادي سحواشين صوتري محل ما تشرت صوت كوهير يانا هذا أبن فلا ده سان كوشة جواني ما أدري هذا شيء ده حكا جماد كرتين دبلا ما فهمتي وصار ما فعل وما أدري دين صوت صومالي الحين مدة ساعة خلي أنا لحق سوقي والله بالله تلا يربيش عم تشرتينه ولا حسوقي لا بقول دارت سوق بالله ولا ولي ما كان تعرف الرادي مركا سوق ما بحد لك رأيي بقى عبر إني سلام يا إن شاء الله كنا ضاينا بلنا وينو بكرة كحية كرباش كعاوي أنت أخوي كسين ما بدي جسام بده هوس دجا وريس تحب قام بس يسوع تاني هوس لو كدجا تاني هوس هدجنا أنا قرأ هند علي ما هو قرآن هند علي إنك استيكاد اللي جرسي لكن يوتيوب على كتشر كتشر تعال الشيء إلهي محمد سبيك كنا تصدح نوع بولوس تصدح نوع بيق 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 ويا قصي سس دي لوسة دي تاجرين تا يا لوسة دي فقير كا يا لوسة دي ريال كا يا ريال صدح نوع لوسة دي أورت أنا وقت مد تتره بيق أورت يا دواي راسي تبوت راها قسكا قايلنا إسا يا دنا ما أورتو ما كايدو في مزيد إسا على كل حال سهرة طبعاً شرب مسوقة بني عنا واد مع صنطاي سهرة طبعاً شرب مسوقة بني حفصة قبانينا حفصة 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 عال قبصة وان سينك والله يعني وحنا صياب صنع ناقة ترسي ذي بريرك أكو هيريان أصلاً يجو هيرينه ونك حال يه هيري هبرت يجري صنع المتجر ترى مو هاي يجري محل رأي ترى وحنا تقان ترى أفك كاجري ليه يوها والله بلا بيش فيك حمد كرجع البصور دقيا وين السلام يا شالا كنا رأينا بلنا حلوة وكتير صن في اليوم رباش في تهوك إكارة دلبهانت إسلامينا قبصت حتى دور سنة إن الداية حتى ترتان إن الداية إيه ما ذي ريال إسلامينا قبصت ورا أنك إسلام هي الحين اللي جنت عبادي كتير أنا والله بلا أرك مس إسلام جبوية أرك ناق جبوها بر جبوية أرك أم بينهم لبعض إن شاء الله بس بريه عند الله بس بكم أهلك استغفر الله الحمد لله استغفر الله لكن إسلامي اللي هو حركة بين الصفر يعني بلا يقول مفهومتي أنا نجا قبصة إسلامين أنا نجا قبصة سيدي سبب بيك يقول هاي الصواني قال يقع هل كاس على نجا قبصة ناس بيك يقطعوا بس هو أبو بونة ما حصل مالك قال صار مالي نجا أنا قوم بتجان ما كفانا
وشلي كسوق ومستي نيا كابتن مديكة تاني كابتن نيا واحد توصل صورة وهني حمدي حمدي سلطان يا الله صورة وضحكة هلا نبكي بالعقل يا هلا أنا كفر فيها وش بيشتني تطلع مشبار كوجود حتى تيجي مشبار كله عند الصوص يسوق عندي كنا كابتن قوس لنا أربع صور نقطعولي العكس كم يصيرنا دوري إنه ما أنت أنا كم عايو صورة صورة محي تاعي ومحي تاعي وحل عاية وحل الوطوة يتاعيها هاي تالة دوغي هاي جي محي مريمان تاعي مريمان ودلي يقانا يتاع وكباها كوري وكماها كري بو هو دي بس عرض بيتاع كري محي وحفو عاي والله تدعتي والله تدعتي والله وطارة مرنا بدل أنا عرضة مرنا ثم هلا فعرضة محي محي دوا عذب علي دوا عذب مش مع وحقوق ضبرت مع وضع وضع مكتب علي الموتى مرت بدل أنا وعرضة ثم هلا أنا وعرضة لبض تاري كيف وانا ينفر شاك الداية مرت ما ديوان حعايا هذا هو يعني ما أعرف حبيبي أعرف حبيبي بس ده غير بدل أنا ويلي ويلي بدل أنا عليك أبيك أبغى أشوف تجيه خورا بدل أنا سيفا بلان ها هير بلان بايهيري هير بلان بايهيري حاي لا انتو صوغة لحبتي بالها كرحي حد يطلع هبلان صوغة بتاليري هورا يسوع بلاليري هورا يسوع انا لا اسكعيني سيدي بي هير بلان حمد يكون مايا بلان واتر نصبا ويا هير بلان مايا هير بلان واتر نصبا وطرنا معايا دانا ما افلداتي مريبان تجدنا ودول بلان حليري محي هذا سير محي لوضو يبالي اوضي مريبانا لوضو يمي موتا اوضي مريبانا واتتو الميتان شريباري بواساسة وبهي هاي هي قرلا يد دواتو ودنا دون تيسو ودقفتادين واي هاي وحالا يري بيكي سيدي حمدي ومحرشا بيكي سيدي اوان وغوهي لسا بيكي بيكي من ريو سومار لانترا سوما هاي نجرس رسومار لانترا ومحالوهي لوايا بيكي مونا فنان تاذي هاين مونا نعم يا ما يا ما يهكو أشوف أيسه وحنا كبرى وحنا هاي سمار ذا كلام هاي ده وحنا كبرى معه وحنا كبرى يوين وحاول حال كان هو هذا نادوري وحنا كبرى وحنا لا وحنا كبرى هاي ويا فضلا العكس وضعه انتراف كيفرها خلنا اللي هاي ما سمع اعتراف قاتري اعتراف واسدي ما سمع لنا ما كنت لا ما اعترافكم معي واحد هان مارت واحد هان هان الافروين تستوركا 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 هان الافرو ايا لا يراها ما قرصا هذا وين هذا وين ناقو عاتر توا المحصلت هيا ناقو حيبا واحد عاتراء يعني محالة هيا لدهو يعني ناقو قادينا وحالا لا يتدك مكريسو قريين هذا اللي افتح حالك يد اوياعه انت علي بقو قران يا درت ماي يا انا قرضا درت ماي ايركا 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 ها انا واس لا سي داسونين اير لا انا وا ما هاي هذا وين هذا كو سلامي واحد ربا انا كسم مركا واحد ايركان مركا واحد مركا واحد صح هو طريرها قال مركا واحد ليه هي ديرك واحد ليه هي حمد ما هيصو تستور كل ما يصو حمد تستورنا ما هيسبان ليه هي تصور خمسة دسانة قهر باو حلو قرطاي بحي لغو قرطاني واكو قرانيين الله يدين فرماية بان لين نهاي مركا وحان لين حمدين واب بقلدان ايان لين نهاي بقلدان ويان حمدية دي اما يسوكو سوا ورورا اما مربامي دولي خو سوا دي اسلام تانا عاو قصر كبا يقرد اما دو اضايبا وحان فبولي والله افا كاكا كاتو يابو فيولي ما كراسا لا فا عمدي
لا يا دار فيديو هرا وما داور حتى عن داعي انت عندك فيكي توصل كيف كان مال والله والله وحطيني لا صعبوا والله يا فان كاكا كاتي والله ماشي هذا وين هذا وين هذا وين وين ما حصلت هاي عبرت انا صدق جير دوست هذا انا كنت جيت موبايل كي اي شيء يعني لا صوب شيء وعبرتي وقال انا عبرتم انا عبرتم بدا انا عبرتم بدار طله وحن كغوري way key fasuuti yahay waxaan ku fuulay maxaabad xamdii kala hadlaysa isku ficiye isku eeyna ma tiidina adigaaba waxaan ku fuulay haye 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 nigu kala kaxay shaala janada ino balana gabad waxaan ku yiree alduriyadiya nabaday haye walaashay haye abaniisa qadiyo baa wa maadsan tahay qadiicho ayaa dhaw waxay tiri maxamed sayid xamdii baa iga badan ma tiinta kale yar kale yaa warwayn salaamaya xafis iyo masanax inta aqaray wala dayneen fadlan cab السلام عليكم حمد تقول حي ورا ما ادري في عنتاي الحمد لله سودو سودو ذهب ما قوس حبيبي تعال عايز حتى لا توك شغل ناك يا فوينين ناك انا ودارسن انا دوني وي سو قبو هبنت وي دو دمبل هاي سو قوا فليه دتك ما سو قبته موكتاي وحي في في حمد ده ما سو قبته بلوك سيسا بارك ما سو قبته ها إنا در وحبك قاسم ما يانا وحن كورنا غان حبرهان واوينا وحن كوري ايي دا لالهغه سو واشي كو سو عا كور غرا عا كور ناغا كرباش كرباش واي كو سو عا بحان بي رباني ا دون كو سلام يا بانك سي هيا انا ممر على بدي حبيبي ممر كو غري حلكا او بونو سو فديسانيا حلكا اون دات كان كوب كبيا برتو كو شبي جيري ا دون كو سلام ياي وا بسيدا هاي بسيدا ياي يا كرباش با كور هاي نادر هاي وا بسيدا ياي ان كو وجهك والله بلا طلع ياك حناتي ياي هو اللي مكبت بقى دعوته حلو علي لا حرت وطي وطي وغادي تك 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 لا في كثرتها ما ولا كيجي شي قال له كل شيء ارض الصحه الصحه والله كان مر بس مين بين جلنسا جخ ما كسبت بين نيجا صار تعي حلبته كيسي انا لا ابسط انا مركي يا والله يا بالله دكتور قصيه مركز تبع وراد باي السلام يا هذا لي بلوج اسك ور قلبي عاد بنكو سلامه يا ولا شيء سهام سيده وكله دمان تيم باء ياسين عبد الرزاق ما شاء الله حاوة أبني السلام يا صحبتي ذي فكرا السلام عليكم ورحمة الله وبركاته جنة ضاي نوبلنا وكسب حيا وهوس في الهدوء تكتي وسندوني نبضي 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 جنة ضاي نوبلنا حبرها نبلا وح عين المر بسمر سبسو يبيو ميم مر بين تنكسر وقوم بيا كوزلا يا كوزق بنا يا يقفو تومي كارك إن شاء الله ايوه ايوه يمكن ايوه ايوه يمكن روح لك قومي استاذ صدقه وسلام عليكم السلام ورانا وعليكم السلام الحمد لله ادقي اصحابك هذا وكا غالي نادر ما قبض بانتا ما ما لكن ما فوقي ها الناس كودار تشقل هاي ناس كودار ما تشقين الماليات بانو نهاي انا ناق مشرتين انا هاي لغدو een maamulo waxay tiraada in tu sagaaro laba mid oo la kala qalama lahan sawaxiligu waxay yiraahdaan dhaamsi iyo ma yani gubiye ma aha ee tidni oo waxa adiga aad ma dabnaa beesh oo yaga oo halnaayay oo inaad iska celiisan cidii idin soo cayda oo idinnaas hagaajisay oo aad u jawaabtaan waa idin ku raacsanahay boqolkiiba boqol aabaa ma hasantay thank you baan ku leeyahay wax lagu leeyahay han ku caayno maalin kasta han ku rifno laakiin adiga han caayo sheekada ma qabtay aniga qofkiisa horta qofkii caayay shaqada markaan ahay aan ka hadlayo qofkii caayay waa caayay qofkii leeyahay caayay waan caayaya laakiin midba ma shaqala jirta haa gabooya waa qadira oo culbiya qabale dulbahantu waa ramid ogaadeena waa ramid shaqada kala socda in markaa diinay aba haaran ma ina qad shaq maayo natiga diinta qadta oo iska xisib taa diinta ku bay laakiin in aqal waa in gabadha weyn adkaaga goobta igal noqo abaayo ku soo noqo san ku soo qabta mar kale waxay tiri ar isoo qabo hadaan naagtahay inay naagta naag qatamaa naay aad baa waxuma
ما فهمتي نيا سهر انا كنت قرطه سهر عمي انت كسوقت المشي ده كوكو دحك فصل يعني ما يتقال جدا هذا اي مغليه كو كرباش يعني نيا هذا اي مغليه ايا كرباش النقطه كا قصاريه ابا هاي المشي تقدمي بس هاي تهيلا السلام يا جنبه اينو بلانا انو كلا كخيه waxa weeye sheydaan nacla sheydaan ku yaa sheydaanka ha qaato sheydaanka ha qaato ee aawa dhacay sheydaan ba masuul ka aha ma fahantay marka aanu habraha islaamaha uma baan yara ruux ruuxaa ma ruux ruuxaa ma fahantay ayayoyinka taas u yara ruuxaa sama u yara ruuxaa taw marka si xaraya daqiiqada billaah safar sariya ya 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 wan xijiya tan xijiya la raa xijiya wallahi inaan deenay marba saasan ku tufaya saasan wax ugu soo deenaya ja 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 saasan u kala hufaya sida hadana marka aad baneen ii salaamaya dhamaan tiinba waxay tiri gabadha u dambeysay waxaan haynaa ma jeerteena 9200 la kala qalamalo abaayo haduu magaranaysaa taad adigu ogtahay fariid baa toonaagtay landheera taa hadda magaranaysaa alma jeerteeni hadaa ogaan lahay ee dhulbahante ee magaranaysaa sidoo kugu yahay ma tiray waayo dhulbahante taa waa aragt inuu dad leeyahay laba wajiile laba wajiile adigoo walaalkii hoose ugu hiilinaya ayuu hadana magaran saayay ayuu reer Soomaaliland jooga oo magaran saayay marna ismiid la gelinaya yiq marna ismiid laga saarayay marka marba ismiid baa lagu rogayaa markaas uu ku dhahay ala talaaye ya Soomaali bayna ala talaaye marka ay maadeen yalo inuu kala kaxeysha laga gabadha ma ku xatibaa tiri soo qaba sahra qabso qabso haya sahra qabso xamdiyey ma soo qabtay adiga dadka soo qabay ku la caaisha iyo waxaan qashinkan kalmaan naga deesiya qaadi dadba ma shaqatag dadba shaqatag ah dadba shaqatag ah dadka shaqatag ah walaal ka qaba geedka taa waayo magacyadooda ma kala garanayo dadka shaqa caaisha gabadha caaisha ugu qoratay soo qabo taa soo taa soo qabo kar waayo arri soo qabo baa igu tiriyo wacdo samira midna igu waa tan aad ku soo qoreysaa soo qabo dad baa shaqo taga dadka shaqo wallahi bila kala tiro mid qamil qaa dad baa shaqo taga ba tir shaqo kala wa bahayna facebook hayn ba soma wallahi bila wa lagu jabaya aashso assalamu alaykum wa alaykum assalam soo dhawo ba ah hamd wala la ku salaama wa sidoo kale waan ka qaali mareeraha aan ku tufayna taa isoo ku waka سهر ولا شيء تكوينا ما شاء الله فسعه ولا علي مع انت حمدي ما يا حمدي واكو جعلها لكن عايده اني معني برع سني قفكي كو عاي عاينه مرع سني قف او حتى ما شاء الله يعني او دد دم سعوده marka عايده ان اسك دافي بساره واكو كلها انا انا غرادان كو ديبا ناق مديبانا تهي دغيسو ادان كو ديبايي مي مسسر عين هذا من العائلة إيه مسسر إن كشوني هذا واد أرحت إسلامها وين هو يو يمكن له وين عائلة ما هن سمينا مرنا ما هن كسمين كشوني عين هذا ولا ولا لقف أخلاق لما هدي هيدا وين عيت ما قف أخلاق لما ها ما فهمتي لا يو أخلاق لما عيت ما وان قلت وما هي وان إن شاء الله هذا إن سلامة أيوه أيوه ولا شيء هاي هاي عاد بقول سلامة thank you بابا هاي هاي وينو بكره كحياتي كستات شفتات السلام عليكم ورحمه الله وبركاته